عشق جون مهربانيون. ملو ٿيو، ملو ٿيو، هي رڳو غلام نبي ظهير احمد محبت جي اڳيان ته سڄو ڪم اوڪي آ. ٻيلي الله کي وڏو هٿ ڪيو ۽ ملا نديم کي وڏو ڌڪ لڳي آ. هار، هار جو ٿر جو هيرو ته. نائب شيدي، شيدي، سخت مقابلو ٻنهي پهلوانن جو، رجب تي بل غلام. بابا ڇا ڪندس شاهنواز تون ڇڏي کي مل ڪرايو. مل ٿيو آر اچي ٿو. هائي ادب وارا ندي ۾ قدر جو وڏو ڌڪ لڳو آ دوستو ويهو هيٺ مهرباني ڪري ٽڪي تي گهري آيو هيٺ ويهي رهو تنهنجي مرضي آ دادا مل ٿيو مل ٿيو هائي هائي هاڻي هاڻي يار خدا جو قسم وڏو ڏک ٿو ٿئي. وري ڪڍ. واهه ري رجب. بابا هن لالڻ قدر جو فارغ انعام جو شاگرد آ سومار بڪيرو. دوستو ٿورو ٿورو پوئتي هلو ڏک ٿو ٿئي يار. ندي ۾. هيري مل ڪئي آ ڪروڙن جي مل ڪئي آ دوستو رجب کي قدر ڪيو رجب کي انعام ڏيو تاڙي لڳي رجب لا تاڙي لڳي اهو شيدي وڏو قرآني هجي ته ملاح کي نه ڪندو پر رجب کي انعام ڏيو ادا هي لوڊ بوڊ بند ٿي آ هي سڄو هاڻي خان محمد شورو اچي. بابا ياڪر. رئيس عزيز جمالي پهتو آ، جنهن کي ماستران صاحب دل جي گهراين سان ڀليڪار حاجي رستم پهتو آ. باقاعدي شفيع ممن بلوچستان کان پهتو آ، جنهن جون وڏيون وڏيون مهربانيون. مهرباني اوهان دوستن جي وڏي وڏي موسٽ welcome ڀليڪار بچو جيڪي وٺڻ لا اڄ مراکي مهمان گردان ٻورو دل جي کير جي پاران ڀليڪار. ادا ڪنٽرول حبيب لا هن بائي کي ويهاريو. پهلوان خان محمد شورو حاضر سخت ٻنهي پهلوان جا مقابلا اڄ وڏا مهمان مقام علائقي ۾ حافظ خاصخيلي رجب قبول ڪيو ندي ۾ ملاح کي انعام ڏيو وڏو ڌڪ لڳي آ واه ري واه هي پڇيو نه. جيڪي مهمان پهچائن انهن کي پهلوان خان محمد حافظ خاصخيلي سخت مقابلو. ياڪب شورو اچو ادا ياڪب شورو پهلوان اچي. پهلوان آخان محمد حافظ جيڪي مهمان پهچائن انهن کي ڀليڪار موسٽ welcome. وڏيري سلطان کي وڏي وڏي مهرباني. وڃو ٿا ٿورو اٿو. حاجي عثمان شورو وڏو عامر هتيو. ۽ دوستو ۽ خان محمد شورو جو وڏو عثمان شورو جو گل ضروري ٿيندو ۽ اسان جي پرين پياري ڀاء رئيس عامر هاديء جو گل ضروري ٿيندو ڇاجي ڪري خان محمد شورو اهي ڪالهه خاصخيلي ماريو ويو گل هوندو آ ته من ۾ پاور ايندو آ حاجي خان محمد شورا حاجي عثمان شورو آيا اڄ مل ڪري ويٺا آهن ۽ لال ٻارو هن ٿر جو آ ۽ هن کي رئيس صاحب موڪليو پري لايو ٽي ڏينهن ۾ ڪنهن رپيو ڪونهي ڏنوس. هنن کي ڏسو ٿا ۽ وڏيري عثمان شوري کان منهنجي اپيل ته خان محمد شوري تي پنهنجو گل ٿيڻ کپي. خان محمد شوري گل ٿيندو آئون پڇي چان. جيڪي مهمان بيٺا آهن انهن کي موسٽ welcome دل جي گهرائي سان ڀليڪار. وڏيرو عثمان شورو شکيرا باقاعدي خان محمد جويو گل ٿيندو ۽ ڀاء سلطان کيرو صاحب ان کي اپيل آ مهمان جيڪي آيا آهيو ڀلن جو قدر ڪيو لوڌار جو قدر ڪيو. هي رڳو پيار يار هي ته قرآن کي به ڪونه ٿا مڃن الله جي رسول کي به نٿا مڃن هن پاسي. سردار جو قدر ڪبو. اتي زوردار ٻيو به انعام موڪليو 5000 شڪيل مومن حاجي عثمان جيڪو غريبن جو يار آ. عامر علي جا 5000 هلو ڙي پر هلو ڙي عثمان کان مون کي انعام وٺي آ. باقاعدي تارارن جا زبردست مقابلا حاجي عثمان جو 5000 ڀيرا خان محمد به جيئو حاجي عثمان ڀلي ٿئي جي خان محمد حفيظ خاصخيلي سخت مقابلو ٻئي ڀلا پهلوان آهن ڀلي ٿئي جي خان محمد وارو ڪيو وري جيڪو ٿو بابا ڪونه ويندا ڇڏي ڏيو ڀلي ٿئي خان محمد. شاڻي اڄ او شاڻي عثمان انعام ۾ به اڄ عثمان منهنجو انعام وٺي آ لوڌاري جو سلطان کوري کان وٺي آ مولاني خان محمد آ جي خان محمد آيو اڳتي وڃو خبر آ رسي پوئتي ٿي وڃي وڃو اڳتي وڃو. بابا هي لوڌي بند ڪري ويو عوام به ڇا ڪندا هو. بابا گلاري به او گلاري به هي حالت آ رڳو جيئن تون چئين بابا هن يار ڪير ڪو نظر ئي ماڻهو ته پوئتي ڪيو يار. ٻئي هلو پوئتي خدا کي مڃو بند ڪيو گلر به پي ٿو. او غلام نبي او غلام نبي هڪڙو منٽ هن کي ٿورو پوئتي نٿا ڪيو آئون ته نالي جي ٿڌ نظمي ٿي ٿئي بابا دلي اي ڳالهايان ته مڃيندا آهيو آ ٿورو اهڙي مل ڪئي آ خان محمد ڀلي الله جو واسطو پوئتي پوئتي ڏيو. وري چئو ته ڪيس وئي آ. ماڻهو پنهنجو پاڻ لاء مولو ڦٽائن. ٿورو پوئتي هلو، ٿورو پوئتي. اوئي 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 اوئي. نالو خير محمد لاء ڪي لاڳو. خدا جو قسم آ ائين نه ڪيو بيبي. چار چار جوڙ بيٺا آهن. خدا جو قسم آ افسوس آ. بابا اهي هاڻي توهان چئو ٿا ته ٺيڪيداري وڌي ته وري ميلو به خراب پاڻ ٿا ڪيو. افسوس آهي تو ماڻهن جو. اڳ ۾ جي آ آڇي ٿي. هل لوڙي ۾ وئي ڪار آهي الائي ڪير آهي. ابا تون به ويهه ويهه ڪاٿي دادا. واه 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 پٽ واه لال بل ڪرا تون اسان جي. استاد ٿورو آواز سيٽ رکين اهو ڪم هلندو رهندو آهي. اهو واسطو تان هن نوٽ کان هيٺ ويو ڪيڏي بادشاهه پير جي جهولي تان جي مسلمانو ان درگاهه جو قسم لاء تان هيٺ ويو ان پاسي وارا هيٺ ويو ادا الله رسول کي مڃيو ته هيٺ ويهي رهو ڀاء ادا هيٺ ويو بابا هن لوٽ کان هيٺ ويو ٻيلي خدا کي مڃيو هيٺ ويو آخر هن شيخ ٽالي جو قسم هيٺ ويو پنهنجي ماء جي ٿڃ جو قسم لوٽ بند ٿي ويو هيٺ ويو. ٻيلي الله رسول کي مڃيو ته مسلمان آهيو نبي سائين جو واسطو ته هيٺ ويهو سڀ هيٺ ويهو ادا هيٺ ويهو مهرباني ڪيو استاد اهو آواز ان کي ڏي هو بيهي اتان کان او استاد ان کي ٿورو آواز مهرباني مل ٿئي ها مل ٿئي ها حبيب الله رپيٽر وڏيرو عثمان شوري قبل لوٽاري قبول ڪيو وڏيرو سلطان خيرو صاحب ان کي اپيل آ وڏيرا احترام جو ٿيا. لوٽاڻي جو قدر ڪر وڏيرو عثمان کي اپيل آ وڏيرو مل تي رپيٽر بگڙيو. حاجي عثمان شوري صاحب جون مهربانيون بابا هڪڙو منٽ بيهو ته سهي. رئيس عامر حسين هديو، اياز حسين هديو. بلوچ، رئيس اياز حسين اڏيو بلوچ، چاچا وڏيرو عزيز جماري، سيٺ محسن ڪنڀار، عبدالحسين جوکيو جيڪو اسان جو ٿاڻي جو وڏو منشي ميرپور ساڪرو، سيد تپيدار شفيع محمد مندرو، صافي پير بخش ڪلمتي ۽ مير علي ڪلمتي سڀني دوستن کي ڀليڪار welcome ماما غلام سميجو ۽ وڏيرو سلطان پيري کي سڀني کي هن ميلي ۾ اچڻ تي ڀليڪار welcome. ۽ چاچا وڏيري محمد ابراهيم جوکيو سڀني جا ٿورائتا آهيون جيڪي قرب جا قدم ڀري اسان جي هن ملاکڙي ۾ آيا آهن سڀني کي welcome ڀليڪار. مھربانيون نورو کيري جون ۽ جيڪي به دوست ۽ جيڪي به شوقين ويٺا آھيو حاجي عثمان کي اپيل آھي لوٽاري جو قدر ڪر. سڀئي انعام موڪليو لوٽاري ڏي. ۽ حسين ملڪ خان محمد شورو نورو کي اپيل آھي لوٽاري لاء انعام وٺي اچي. اڃا بابا ٿورو پوئتي ڏيو سخت مقابلو. لاهوار مڇي کان آيو آ ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر هاديء جي منهن تي 5000 رپيا. اهڙو اهڙو ڀلو مقابلو پهلوانن جو. لاهوار قدر ڪريو. هاء ري هاء. وڏيري ابراهيم جتوئي 500 رپيا، وڏيري اسماعيل سميجو اڃا 500، سڀني جي مهرباني. ادا هاڻي خان محمد جو بلال هن مل ويو مل ويو. ڀاء سجاد دل خوش ڪريو هزار بابل نظر تي. پرويز. نظر علي ڀاء جو 1000 رپيا، مقصود جو 500 رپيا، رمضان اوٺي جا 500 رپيا گل ٿي ويو 3000 تاڙي لڳي، تاڙي لڳي نظر تي. هاڻي مل هلي ٿي. ملاکڙو ڪير نه ڀڃي انڪري وڏيرو عثمان شورو پڇڻ وارو يا اها مل ٿئي رائبا اچان ڪو آئون اچان ميدان تي. رڳو انهن مان هڪڙي. سڀئي انعام موڪليو مولدار ڏي. ۽ حسين مل کي خان محمد شورو نورو گيا پيراڻ مولدار لاء انعام ٿيو هجي. هليا بابا ٿورو پوئتي ڏيو. سخت مقابلو. لاهدار مکي جا آيا ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر هاديء جي منهن تي 5000 رپيا.